يا رب العالمين. الله الله. صل على طه الأمين. الله الله. في كل وقت وحين. الله الله. املأ قلبي باليقين. السلام عليكم، معكم الأخت كريمة. ولا هذه أول مرة تزوروا القناة، أدعوكم للاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم الجديد يوميا إن شاء الله. إذا المحل هذا متواجد في رويبة، واسم المحل هو بعته لي في الواتساب، وضربت موعد إن شاء الله باش نروح نزور هذا المحل الأسبوع القادم إن شاء الله، ونجيب لكم فيديو صوت وصورة وبالسعر. أعتذر هذه المرة ما حطيتش سعر لأنه صاحب المحل ما قدرش يدير فيديو بالصوت، وكذلك ما نقدرش يعني يعطيني كامل الاسعار هذوك. كيما راكم تلاحظوا كاين بزاف صوالح، والسيد يعني مشغول في المحل، خلت سلعه جديدة وما كاش اللي يعاونو لهذا الشيء، يعني ما قدرش يتواصل معايا ويعطيني السعر. اذا مشاهده ممتعة. فقط جبت لكم هذا الفيديو للناس اللي ما قدرش تصبر حتى وندير فيديو، تروح وتشوف جديد تاع المحل. إذا اللي عجبكم الفيديو ما تبخلوش علينا ب j'aime، بارطاجيو الفيديو، شاركوا بين الاصدقاء تاعكم. مشاهده ممتعة. الى الملتقى، دمتم في رعاية الله وحفظه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام. نسيت ما قلت لكمش في بداية الفيديو درت رقم الهاتف تاع صاحب المحل للاستفسار اكثر. بقوا على خير.